अल्लाह फरमाई उलाइका दग कसान लहुम जन्ना तो आदनिन दीलरा जन्नतुना द हमेशवाली वी द हमेशा उसे दलो वाला जन्नतुना बाबुना तजरी चिबही गिवा मिन तहते हिम लान दिदा गेना अल अनहारु निहुरुना युहल्लव नफीहा अच्छवले की गी बदुईता फीहा पदे जन्नत की चुनकि मालदार खलक गरीबाना नो खल को पूरे खानदान मालदार सड़ी गड़े अचवली कीमती नबिया दल सुने मत दासी कड़ी ओदा से खल को लखाई ची खबर कई दाला सुबसे दसरो गड़े राडो गड़े टीडियो दे कच्चिया गड़े री कीमती ची अगा गड़े चश्मे कीमती और कलम कीमती टोपक कीमती गाड़े कीमती जामे व काटन कीमती गरीबाना नो पसीदा से खानदार गई लार की चिपी तिरी की सरी की मोल गई गर्दुन मोल गई नो अल्लाह ताला फरमाई चि दुनिया की दे गरीबाना नो पसीदे मालदार व खल को हट धर्म खल को मुतकबिर खल को खबर याद साथ है ख्वाब तकबर कुफार कवल उस चिप मुसलमान की कम तकबर दे चिकम मुसलमान दीनदार दे अगर टुल रंडो मुतकबर जमादा खबर है उदी के जान सर जे उदासी मुलायम चि मासर द डेरा द चाद मुलियान लगी ना जम जम मुलियान पसे मरने है जम अमर सर ने लगी अल्हम्दुलिल्लाह खो जमा खबर है उली का अमीशड़ी मुला से नन जमाने की हुई उल्टी गंगा चल रही है पहले चिराग तले अंधेरा होता था अब बल्ब के ऊपर अंधेरा होता है तो ख्वाब तकबर मुशरिकान और कुफार और यहूद का बोलो उस तकबर हर हक सड़े कई चगा इबादत न मुंजुन डिर गई कम सड़े चिचुमर दिनदार दे गुमराग के हजुबो तकबर दे यो सड़े आम सादा दे चरसी दे पुडरी दे नशई दे गिरखरी جمعات لا نرازي قبا اجيسي دا خبر هوا اور اگر تا هوا چي تدا پلان کي مسئلہ باندي کلمہ تیرا کي چي دا داسه وا تختي دنا نو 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 کلمہ نو نو مڑا قسم څنګه او چي کم سڑی درے اور جي تبلیغ کي و لگولي دا هغه هوا چي تو گوري اگر بالکل پدي تما باندي وي چي ما باندي وحي رازي بس دا سی یو خوا بل خوا گوری چی جبرائیل خدا اس رازی ما اتسو روزہ لگا ولی دا سوارا خبر خود نا تول و خلق تا دے سپک نظر او چی مولائی تو با بیا خو خر لکڑو پشمار کی نپی جن علماء پسی کچا خبر اکڑی کا کلمہ بینن ولی علماء چیشے علیمی چیشے اسمان نرا کز دے علم حق چاہتا وی چی اللہ پی جن سمر چھ سو گا اللہ دا اللہ حقوق دین دیر پی جنی دا عالم دے الحمدللہ ہر مسلمان پا دے استلا عالم دے اللہ ہم پی جنی و دا اللہ حقوق ہم پی جنی مولا سیبتا نے دیر پی جنی تب پا دین پیسے آخلے امی سڑے پا دین پیسے ورکے انو تے دیر پی جنی کا منگے دیر پی جن چھ کم سڑے درے و رضی پیر سرا وزی پاوالی تا دا حقا ہوا و مگورے تسپیچ ورسور درس براوالا چھے ماں بار منزو کے وہ دا منزن سڑے روانی تبہی جی دے جاس کے روان دے دیتا عجب دا در طولو نا خطرناک تکا بور دے یا دوسرا مسلمانا نو پورز دا قیامت با دنیا کی چون کی غریبانانو پسے دے عجیزانو پسے دے مالدارو خلقو تکا بور کولو لوئی کولا پورز دا قیامت با اللہ دے اخبرو بندگانو تا ہر حق وسائل ورکی چھے دنیا کی پکم وسائلو دا بدماشی کا والا دبا دا سرو کڑے اچھا والے وے دبا دا سپینو زرو گتے اچھا والے وے دبا دا سپینو زرو گڑے اچھا والے وے دبا دا سپینو زرو دا سرو زرو بو والا چشمی اچھا والے غاڑے کے لاکٹ وغاو دغا دا ماد توی تشبیحات تی ضروری نہ دے چی صرف بنگڑی بھائی کی دیشی وہ دا جانوز جازونو زمانہ دا دا ٹوپکو زمانہ دا خلق چکل غٹو غٹو سردارانو لورزی دو سروز رو ٹپکی والا جوڑ کری دا ٹول شیان با قیامت کی اللہ ورکے او دا نور ٹپوسان بدا سی خالی چاچی پا دنیا کی عجب کڑے دے تکابور کڑے لوئی کڑے دا شرک کڑے دا اللہ کامی ندی منی لی صرف منزو نہیں کڑی صرف رجوعی ساتھ لی
صرف حج نه کړی دا ټول نه زیات مجرمان دي دوی نور څه ته دین نه دی ویلې دي دوی غریب امداد ته دین نه دی ویلې پیسې ورکولو ته دین نه دی ویلې د ګوندی حیا ساتلو ته دین نه دی ویلې د چا په مخ کې د خدای هوا بو مزه او دست مات مشه کړي دا مسلمان باندې په شرمونه وشه نو لایک لهم جنات عدن دغ کسان دوی لرا جنتونا دا همیشه و سیدلوی تجری چی بهی گیبا من تحت املان دی دا غینا الانهارو نهرنا یحلون فیها اغستولی کی گیبا دوی تا پدی جنت کی اچولی کی گیبا دوی تا پدی جنت کی من اساورا بنگڑی من زہبین دسروزرو کڑے و بنگڑی با دی خلق تورا چولی کی لاکٹی بھائی اگا وقت کی چون کی دا بانگلو روم او دا فارس بادشاہانو او غٹ و خلق و بنگڑی اچھول نو اللہ بنگڑی ذکر کری تا دے مطلب دانے دے چکنی نور چا بنی نن زمانہ کی کچھر غاڑا کے لاکٹ تے اللہ بابوی لاکٹی ورکے نن سبا کا پا جہازونو باندے خلق تکبر کئی اللہ بانتا جہازونو ورکے ہر چا بھائی نو اللہ فرمائی من اساورا بنگڑی من زہبین دسرو زرو ویلبسونا و اغندی با سیابن جامع خضرن شنے من سندسن دنرور خمو و استبرقن او دو غطور خمو غطور خمو او دنرور خمو سمانا دانا چی سرو در خمو بھئی یر نن سبا خو کاتن دے کتن بنی یر جنن سبا خود اللہ فرمائی پا دنیا کی چی سمر اعلا لبسونا غط خلقا غندی اقین اعلا با دا قیامت پورت زخبل و بندگانو دوا کو متکئین فیها تکیب ای وحلیوی پا دی جنت کی علی الارائی کی پا پالنگونو باندے سنگ پالنگونو بوی دنیا کی وہ گورا پا دنیا کی چھتا دا کم پالنگونو تر آخری وقت پوری گوری دی آخری وقت کی چھ سمر اعلاوی اقا با دا غینم اعلای نعم السواب اللہ فرمائی سمر خکل بدل دا وحسنت مرتفقا و خیستا دا فیدے زیدے دا زیدے فیدے دے اللہ فرمائی